اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ زبر زیر پیش کو حرکات کہا جاتا ہے۔ زبر زیر پیش کو جلدی پڑھیں گے، تھوڑا بھی نہیں کھینچیں گے، زیر کی آواز نیچے کی طرف جاتی ہے۔ حمزہ زیر ای، با زیر بی، تا زیر تی، سا زیر سی، جیم زیر جی، ہا زیر ہی، خا زیر قی، دال زیر دی، زال زیر زی، را زیر ری، ز زیر زی، سین زیر سی، شین زیر شی، صاد زیر سی، زاد زیر زی، تا زیر تی، زا زیر زی، عین زیر عی، غین زیر غی، فا زیر فی، خوف زیر قی، کاف زیر کی، لام زیر لی، میم زیر می، نون زیر نی، واو زیر وی، ہا زیر ہی، حمزہ زیر ای، یا زیر یی، یا زیر